اے گوات ءِ نام ایں واکئی اور اے زمستان ءَ طاقتور صورت ءَ چہ کئیت ایں اور باز سردیں بی، ایشی ءِ سردی بھی کہ استیں باز ایں، بلے ایشی ءِ خطرناکی ایش ایں، اگاں یدار ڈنگراں تو پے در پے ہما یکی ءِ چکا دومی گورم کہ پرشان بی کئے، اے یکوئی یداراں کہ استیں لگی، باز یدارا بڈینی۔ تو باز یداراں کہ بڈینی، گڑا یدار کہ استیں اگاں ننگراں وتی سندی، تو اے کاری تے ڈمپگانی چیرا، پیسرا ڈمپگ بیتگاں، انی مئے کرا کہ استیں ہما حفاظتی ہما دیوال بنائینتگ ءَ، ہما کہ استیں موجود اَنت، تو ہمایاں لگتگاں، پرشتگاں۔ یعنی ماہیگیرانی لکھانی روپے چیز کہ استیں اے چند ہما گھنٹہ ءِ توکا تباہ کن یل دنت۔ باران پیل کوش ءَ چہ الگ ایں، باران پیل شمال ءَ چہ الگ ایں۔ اے زیادہ تر دریا ءِ توکا مئے کرا چہ سک باز سدانی کلومیٹر دیر گوزیت ایں، بلکیں اپریکہ ءِ دریانی قد ءَ چہ گوزیت۔ مسقط، ہمے ایریا کہ استیں اشانی سامنا کناں اور عام طور پر بنگلہ دیش ایشی ءِ ہدف ءِ توکا اتکوکاں۔ اے انچیں خوفناکیں گواتے کہ اے مطلب ہما لمحہانی توکا تباہی مچینی اور اے انچوشیں کہ اے گنوکیں نظام کوا بیایاں۔ مطلب اے اگر مشرق ءِ نیمہ ایشی ءَ سفر کتا، مغرب ءِ نیمہ روگ ءَ، اے کجام بھی ٹائم ءَ چکری کمو کہ استیں جنوب ءِ نیمہ اتکوکاں، پدا شمال ءِ نیمہ شتوکاں، اور پدا کہ استیں دگہ سائیڈیا بھی کہ استیں وتی رخا چکرینی۔ اے چکرگ ءَ زیادہ چو وش ایں۔ کائیں نی ما واجکار ءِ نیما، یعنی باران پیل ءِ۔ باران پیل کہ استیں کوش اے گرماگ ءَ کئیت ایں۔ اے مشرق ءِ نیما چہ کئے، جنوب کمو گون انتی گوں۔ اور اے تیزیں بی، دریا ءِ توکا سگگ بھی نہ بی۔ اے جمبر بھی کاری، ہور بھی بی، اور آ علاقہاں مونسون ءِ ہور ہمے گوات ءِ وجہ ءَ چہ بیت ایں۔ بلے ما ہر وقت کہ استیں استعمال کنگ ءَ باران پیل، تو مردم باز ہمے سمجھی کہ اے کوش ایں اور اے مطلب توپانی گوات ایں۔ اناں، اے وڑ نہ ایں۔ کوش کہ استیں وتی آئیگ ءَ بالکل وتی جاگہ ءَ کئے۔ اے دوران ءَ شمال گوات آ سائیڈاں چہ سک باز کئیت ایں۔ اگاں شمال گوات ایشی ءِ مقابلہ مکن تو ایشی ءِ رخ یک روچے نہ روچے کہ استیں مئے تیاب دپاں کایاں۔ وقتے مئے تیاب دپا کایاں، من چو ادا بازیں ذمہ داراں ہر وقت مطلب حال و احوال کناں کہ شمارا سونامی ءِ خوف مہ بی، بلکیں اصل خوف کہ استیں سونامی ءِ نہ، بلکیں اصل خوف کہ استیں ہمے باران پیل ءِ گیں کہ ایشی ءَ خیال کنے۔ اگاں گوادر ءَ وقتے مطلب تباہی ءَ کئے اے ارد گرد ءَ، تو آئی ءِ وجہ ہمیش ایں۔ اے ٹائم ءَ کہ استیں پدا کوش ایشی ءَ بھی سک سپورٹ کن۔ کوش کہ استیں ایشی ءَ باز سپورٹ کنت۔ تو ایشی ءِ طاقت ءَ یک قسمے بڑھائینی، بلے شمال کہ استیں ایشی ءِ طاقت ءَ کم کنت۔ اور اے بلے ہر سال نئے، اے 5 سال ءِ توکا یا زیادہ زیادہ 10 سال ءِ توکا یبرے کئے۔ اور اے باز ٹائم نہ داری، اے زیادہ زیادہ گھنٹہ یا نیم گھنٹہ ءَ کسیں داری، آئی ءَ چہ رند کسیں پدا ایشی ءِ ہما اختتام بی، بلے اے یکیں گھنٹہ قیامت کاراں۔ اگر روچ ءَ کئے تو حالت اے بی کہ شپ گندگ ءَ کئے، انچو دنس بی، انچو کسیں لوڑ چست بی، انچو ریک چست بی، او ہچ چیز سلامت نہ بی۔ مئے کرا مرچی تقریباً سئے روچیں ہما لین نے، نہ مارا شپ ءَ واب ءَ آرام ءَ، نہ روچ ءَ۔ کمو لین کایاں پدا رواں۔ اور انی مستریں کسیں لینانی ہما چوشیں مسئلہ ایشیں کہ ما نزانیں لین کدی کایاں، کدی کسیں رواں۔ بہرحال، اے و پورو نی مئے زندگی ءِ حصہ بنتہ۔ نی انی تشے تشے ہمے شمالیں گوات آیگ ءَ۔ کدی کدی کوش بھی کسیں ایشی توکا شامل بی تو کمو باز راحت ءَ، ورنہ سک کسیں گرمیں۔ وقت شمال اور باران پیل ءِ کسیں ٹکراؤ بی تو دوئین انچو کائیگرانی وڑا مڑاں کہ درمیان ءَ کسیں ہما آپ چکرگا لگی۔ گوشنت کہ اے ٹیمبا اگر جہازے بھی ہدف ءِ توکا بے اشانی، تو آئی ءَ بھی کسیں چکریناں بڈیناں۔ اگاں طاقت ہمینچو زیادہ بیتے تو آ جہاز ءَ بھی برزا چست کن۔ اے ہر چیزا اے ٹیمبا چست کن۔ اے ٹیمبا کسیں مئے ماہیگیر ایشی ءَ گوشاں دلاب۔ ہمے گوات ءَ کہ باران پیل گوشنت ئے، ہمے گوات ءَ ہمے ٹیم ءَ کہ سک چکرگ ءَ سجہیں دریا بڈ ءَ انت ئے۔ اور اے ماہیگاں بھی سجہیں کسیں دریا ءَ چست کن، جمبرانی اے کرا تک بارت ئے۔ ما باز رند ءَ اشکتہ کہ آسمان ءَ چہ ہور بیتہ تو ماہیگ بھی کپتہ۔ تو اے ہمے گوات ءِ وجہ ءَ چہ اے صورتحال پیداک بیتہ کہ ہمے گوات اشاں چست کن برزا با اور پدا بریں کجا کسیں ایشی ءِ سفر شروع بی اور وقتے پدا ہور تیزی گوما بی، پدا اے ریچیت جہلا، مردم حیران با، چی خدا ءِ قدرت ءَ بچار کہ آسمان ءَ چہ ماہیگ رچگ ءَ۔ یک دگہ گواتے کہ باران پیل ءَ ٹائم ءَ، آ سال ءِ باران پیل ءِ بارے ءَ بھی ما نی شمارا گوشیں کہ آ مئی ءِ آخری ہفتگ ءَ بگر دانکہ جون ءِ پہلا ہفتگ ءَ تک آئی ءِ سلسلہ است انت۔ اے پہلا گوات انت کہ ایشی ءِ ٹائم ءَ مردم گوشت کن، یعنی ماہیگیر ایشی ءِ ٹائم ءَ گوشنت انت۔ باقی دگہ گوات کسیں سر و رند بیت و کناں۔ ممکن ہے ما بگوشاں گھنٹہ ءَ رند اے گوات کئے تو آ 10 گھنٹہ ءَ چہ رند کسیں بیت انت۔ اے بیت و کن، بلے باران پیل کسیں آئی ءِ ٹائم ہمیش انت کہ یکوئی گوشگ بیگ انت۔ نی یک گواتے شمال ءِ نیما کئیت انت، اے گرو نہ، اے ناشی نہ، اے گاور بھی نہ، اے برائیگ بھی نہ، اے کوش بھی نہ، بلکیں ایشی ءَ گوشنت دمگ۔ اے بھی گنوکیں گواتے۔ اے سجیں دنیا ءَ، سجیں ریکاں، سجیں درچکاں، سجیں، مطلب مردمانی لوگاں چست و ایر کاں کئیت انت۔ مگیم ءَ چہ رند وت گڑا شمال ءَ۔ شمال مستریں گوات ءَ۔ شمال ءِ برزی سک مزن ءَ، سک برزا کسیں بھی کئے، شمال جالا بھی کئے، شمال کسیں وتی رخ ءَ چینج کن، جنوب مغربی سمت ءَ چہ بالکل مغربی سمت ءِ نیما آیگا شروع کن۔ تیز بھی کئے، کم بی کہ آئی ءِ وقتاں ماہیگیر کسیں زاناں اے کجام ٹیم ءَ تیز بی اور کجام ٹیم ءَ دریا سست بیت۔ شمال مطلب تعارف ءِ محتاج نہ، تقریباً ایشی ءَ ہرچ مردم زان۔ وقتے سک باز تیز کئے، گڑا ہشکی سرا کڈک بال گراں، سستیں چیز کسیں، اگر دیما ایں تو بال گراں، بوڑے لگتا، بوڑ بال گے، کمبا کپاں، تار کپاں، دنس بی، کس کسی کسیں نبی، مچ بی تک کسیں کپاں جالا۔ نی نہ ریج دریا استیں اور نئے کسیں آچارانی زمانگ استیں۔ ہمے گوات کمو چو مشرق نیما، جنوب مشرق نیما کسیں وتی آئیگا شروع کن کہ آ شمال جاگہیں۔ شمال اے ٹیم اگر آئیگیں کم کم ءَ تو ہمے گوات شمال ءَ گوں مکس بی، پدا آئیگا لگی۔ اے گوات پدا نہ بلندو گوشاں، نہ زرگوات گوشاں، نہ شمال گوشاں، بلکہ ایشی ءَ گوشاں مگیم، یعنی درمیانی گواتے، دوئیں مکسیں کسیں گواتے۔ اے مکسیں گوات کسیں زیادہ تر شمال ءِ اور ہمے بلندو ءِ وجہ ءَ چہ کئیت۔ گڑا پدا سنبھال جند ءَ، پدا کسیں تباہ کن ہور بی۔ اے گوات زیادہ دیر ءَ نہ داری، اے سئے چار روچ ءَ نہ داری، بلکیں اے نیم گھنٹہ ءَ بداری باز ایں۔ بلے نیم گھنٹہ ءَ کہ داری، گڑا بزاں دنیا ءِ تباہ کن ہور ہمے گوات ءِ وجہ ءَ چہ بیتیں۔ اے نیما گرند، آ نیما گروک، اے نیما ہور۔ تقریباً زندگی مفلوج بیتیں، ہر یکے وتی لوگا قید بینتیں اور ڈنا چی بئیگیں، چی بئیگا نہ، اے باز کم مردماں جرات بی کہ آ در بیتیں، اے گرند و گروک و مطلب ہور ءِ توکا۔ ہمے گوات ءِ کسیں ہور، ہمے گوات ءِ گورم، گروک سک کسیں مشہور انت۔ پدا جنوب ءِ نیمگا چہ یک گواتے گرماگا کئیتیں، آ گواتا بلندو بھی گوشاں، آ گواتا زرگوات بھی گوشاں۔ اے گرماگ ءِ ٹیما کئیتیں اور باز خوشگواریں گواتے۔ ہمے گوات ءَ ریج ءِ ہما دریا ءَ کہ یا در شتگاں، پدا روگ ءَ و اولیگی شتگاں، بلے آیگ ءَ کسیں وتی یدار ءَ آچار چامپتگ ءَ اور اتکگاں۔ ہمے گوات ءِ وجہ ءَ چہ، یعنی بلندو ءِ وجہ ءَ چہ اتکگاں۔ دیمزر ءِ سنٹ کہ پار کتگ ءَ تو آیاں وتی آچار چکرینتہ، پدا ہمے گوات ءَ چو گستا شتگاں کوہ ءَ چہ، ہمے گوات ءَ تیاب ءَ دانکہ اتکگاں۔ ما گپ ءَ اتیں گواتانی، پدا کسیں کمو زرتر، ناشی ءَ چہ کمو زرتر یا گواتے زمستان ءَ کئے، گنوکیں گواتے۔ اے تباہ کن گواتے۔ ما 10 سال ءَ تک سمندری کٹاؤ ءِ، یعنی دریا ءِ برگ ءِ، پروشگ ءِ، میتگانی نیما آیگ ءِ تصویری ہما صورتحال کشتہ دیمزر ءَ۔ دیمزر ءِ تیاب ءَ اے گوات سک نقصان دا اور نی ندا کہ صورتحال بدل بیتہ۔ اے گوات کسیں ایشی ءِ گورم مزن نہ آں، بلے ایشی ءِ گورم بازاں، یکی ءِ چکا دومی، دومیگ ءِ چکا سیمی، سیمیگ ءِ چکا چارمی۔ اے مسلسل کسیں کئیتیں تیاب ءِ دپ ءَ پرشی اور یکے پرشی، دومی چکینتی، سیمی چکینتی، چارمی چکینتی اور اے پدا کسیں سیدھا تیزی گوما رو ڈمپگانی چیرا ہمودا پتری اور ڈمپگانی چیرا کہ پتری ڈمپگ کپاں جالا اور ہمیشی ءَ کسے سمندری کٹاؤ درساں چہ زیادہ ہمیشی ءَ چہ بیتا۔ پدا زمستان ءَ یک گواتے کسیں کئیتیں آ تقریباً مشرق ءِ نیما چہ کئے اور پدا کمو سائیڈ گونی تئی جنوب ءِ نیمگا چہ۔ اے گوات ءِ نام مئے علاقہ ءَ کوہنیں مردمانی کرا چلیم ایں۔ تو اے گوات انتہائی خوشگواریں گواتے، بلے اے گوات کسیں دنیا ءِ جمبراں، ہر جاگے کہ جمبر استیں، درساں یک جاگہ کن کاریت ءَ، قبلہ ءِ نیما، یعنی شمال مغربی نیما جمع کنت ءَ۔ دو سئے روچ ءَ مسلسل کسیں اے کئے اور جمبراں جمع کن۔ پدا کسیں یک گواتے، وقتے اے گوات مری، یک گواتے پدا کسیں شمال مغربی نیما شروع بی آئیگا اور یکدم تیزیں خطرناکیں گواتے۔ ایشی ءَ گاہور گوشاں۔ باز مردم گرو ہمیشی ءِ نام ءَ دا، بلے اے گرو نہ، گاہور ایں۔ وہداں پریز کنگ ءِ واسطہ گور ءِ سہولت ہچ نہ بیتا۔ مردماں بیگہ ءَ شتا، کشتا بلا بلائیں گور پدا بڈا کتگاں، لوگاں آرتگاں، ایر کتگاں۔ یعنی زمستان ءِ سردی ہمینچو باز بیتا کہ گور سہب ءَ تک کسے نہ پیستگاں۔ تو سہب ءَ اشاں مارکیٹ ءَ برتگاں، با کتگاں، بلائیں بلائیں گور 5 و 10 روپیہ، 15 روپیہ کسے شتا آ زمانگ ءَ۔ پدا یک و دو کسے انچیں اگاں جنین بیتگاں ہمے ایریا ءِ توکا، آیاں سہب ءَ گور بوٹیک پتکا اور بلے ایشی ءَ ایشاں زرتہ کسے ہما ٹائم ءَ کہ ماہیگیر دریا ءَ چہ اتکگاں، ایشاں اے گور زرتہ، واد کتہ، واد و آپانی توکا کتہ، بوٹیک کتہ، ایر کتہ۔ گور بوٹیگ ءِ برگ ہرچ مردم کسے آئی ءَ نزانتہ، خاصیں کارچی بیتگاں، مخصوصیں، آیاں اے بلائیں گور تقریباً گھنٹہ ءَ 1.5 گھنٹہ ءَ تک کسانیں کسانیں لنکک ءِ قدیں ٹکر کہ اے گور بوٹیگ گوشتگ انت ءَ۔ منی ڈاکیومنٹری ءِ توکا واسطہ کہ آ موجود انت، بلے ادا ما انچو گپ کنگ ءَ کہ اے برتگ انت ءَ، اے پدا کسیں واد و آپانی توکا کتگ انت ءَ، شپ ءَ ایر کتگ انت ءَ، سہب ءَ برو کسیں پچگ۔ اور سہب ءَ تینیگ ءِ گوما یک نگنے مئے علاقہ ءَ کئیت ءَ، آئی ءَ گوشاں تینیگ ءَ سک بارگیں۔ آ مشکلیں آئی ءِ پچگ، آ بھی ماہریں جنیناں پکا۔ پدا سجیں مردماں ہرچی کہ اردگرد ءَ بیتہ، آئی ءَ گور بوٹیگ و تینیگ گتہ، لوگ ءَ شتہ وارتہ و باز مردماں ہمودا نشتہ وارتہ۔ گور بوٹیگ و تینیگ ءِ ورگ ءِ دور انگت تک مردماں یات انت اور لہتیں مردم اے زمانگ ءَ یات کن گریویت انت۔ ناشی ءِ زور کمو کسیں درمیان ءَ، یعنی ہشکی اور دریا ءِ توکا۔ تو ناشی وقتے کئے گڑا گوریں ماہیگ تیابا کئے کوہانی سرا، اے تیابا نہ کہ یدار لانچ ادا موجود ہیں، ادا انا۔ یعنی زرا چہ تیابا کہ کوہانی سرا، آپ ءِ چیر ءِ کوہانی سرا۔ زمستان ءَ گڑا کسیں یک گیمے استیں، آئی ءَ گوشاں پڈنی۔ پڈنی ماہیگیر کشاں رونت۔ مئے کرا گوادر ءَ گور کشگ ءِ مشہوریں جاگہ یکے کودپ ایں، یکے دومار ایں۔ اے دیمزر ءِ نیمہ ءَ۔ اور پیزر ءَ کسیں تئی شدان اور زمانگ ءَ یک کوہے بیتا، آئی ءِ نام ایں ٹاپی، ٹاپی آئی ءِ نام ایں، اداں کشتگے۔ پیشکان ءَ کسیں مامبر اور دگہ کوہانی سرا گوریں ماہیگ کشتگے۔ تو اے ٹیم ءَ کسیں گور سک پزوریں، سک وشیں، سک قیمت ءِ کسیں استیں۔ گورانی توکا بلے یات کنے، کسانیں گور وش نہ ایں اور مزنیں گور کسیں سک وشیں۔ پدا مزنیں گور ءِ درمیانی حصہ، یعنی دمب ءِ نیم یا سرگ ءِ نیم، درمیانی حصہ، ہمے حصہ اگاں ترا کلوے بہ ملی اور اے شری سرا کسیں بنائینگ بہ بی، ورگ بہ بی، منی خیالا آ مردم سمجھی کہ دنیا ءِ وشتریں ورگ ءَ ما ورگ ءَ آں۔ تو اے حوالہ ءَ چہ گور ءِ ہما جوانی، گور ءِ کسیں طاقت، گور ءِ پزوری اے زمستان ءَ بیت ایں۔ کمو گواتانی بارے ءَ بھی گپ جناں۔ استارانی بارے ءَ من دگہ روچے کسیں گپ جناں اور ہرچی کسیں واجکاراں گپ جتگ ءَ آیاں چہ اٹکر لہتے گپ جناں۔ بہرحال انی گواتانی حوالے ءَ چہ گپ جناں۔ مجموعی طور پر زمستان کہ بی، ہما زمستان کہ طاقتور حال ءَ رسی تو یک گواتے شمال ءِ نیمگ ءَ چہ جنوب ءِ نیمگ ءَ کشی اور انتہائی سردیں، انتہائی ڈنس، انتہائی تو بسمجھ کہ اسیں تکلیف دہ گواتے، ایشی ءَ گوشنتیں گرو۔ مئے علاقہ ءَ ایشی ءَ گوشنتیں گرو۔ باز مردم کہ اسیں ڈن ءَ گوشنتی ناشی، بلے اے گوات ناشی نہ ایں، اے گرو ایں۔ گرو ءَ چہ کمو مطلب مشرق ءِ نیما، مشرق اور شمال ءِ درمیان ءَ یک گواتے کئیت ایں، اے بھی سرد ایں، بلے اے گرو ءِ وڑا کسیں سرد نہ ایں۔ ایشی ءَ گوشنتیں ناشی۔ اے زمستانی طاقتور گواتے۔ گرو کسیں زمستان ءَ ہشکی ءَ مردماں سک تکلیف کن، سک باز تکلیف کن۔ اور ما ایشی ءِ سروے اور تحقیق کتا تو جنگلانی توکا ہما کڈک کہ آیاں ٹنگ پریں، آ قیامت خیز کسیں منظر شپا پیش کناں اور چکانی پونزا چہ ہون درکئے اور باز چک کسیں مری بی اور باز جانور بھی کسیں سردیا چہ ٹنٹی مری، بلے ناشیا چہ اے وڑ نہ بی۔